يا محمد علي والله احبك واعزك وتقديرك على القلب والروح. احبك لو عذابك عذاب وجروح، احبك والله يا ابو محمد علي. ودعت ابوك وامك الغالية على راسي. اقول اذكر الله بس. لا اله الا الله. اذكر الله بس، اذكر الله بس، اذكر الله. جزاك الله خير يا حبيبي. عندنا شاعر يا بعد عمري. بس عاد بس بس والله بس. ابي اطيب المحل عن الرز. بس يا اخي مطيب المحل نبك حشرتنا. الله يحشرك وحشر اهلك في الجنة. امين يا رب. ومن يشوف ومن يسمع. انت ما ادري هالضحكه منين طلع. اضحك. حاجة شوف. والله الواحد يضحك ولكنه في شيء في قلبه.